چور، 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 چور۔ یا مریم اورنگزیب چور، چور، مریم اورنگزیب چور۔ میں بحیثیت پاکستانی شہری شہباز شریف کو اپنا وزیر اعظم ماننے سے انکار کرتا ہوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ او ݙاݙے بزرگ ٻڈھڑے آہدے ہن، ابا اللہ حق ناحق کنے بچاوے۔ ایویں گزشتہ ݙینہہ ہک واقعہ تھیا مسجد نبوی دے حرم شریف اچ، جݨے ساݙے سیاستدان ڳئے ہن عمرہ کرݨ، تاں اتھاں کجھ آکھیا ویندے کہ پی ٹی I دے لوگ ہن، انہیں مطلب ہے نعرے بازی کیتی ہے انہاں دے اگینسٹ۔ تے سیاستدانیں دی ہی کنوں اینکوں ایں زمرے اچ ݙٹھا ڳیا کہ اے حرم شریف دی جیڑھی ہے نا بے حرمتی تھئی ہے۔ سعودی حکومت نے کارروائی کیتی تے ہݨ پچھلے ݙینہہ کوں فیصلہ آیا بھئی ترائے بندیاں کوں، چھی بندیاں کوں سزا ݙتی ڳئی ہے مختلف، مطلب کہیں کوں 6 سال، کہیں کوں 10 سال، تے ولا نقد جرمانہ وی انہیں کوں پے کرݨے۔ اساں اڄ آئے ٻیٹھوں ہک بندے دے جاہ دے اتے انہاں کوں ملݨے، اے ہن تاں انہاں دے بیسیکلی ریلیٹیو، او جیڑھا ہے خان پور رحیم یار خان دے علاقے دا رہائشی ہے، لیکن انہاں دا قریبی رشتہ دار ہے نوجوان۔ او اتھاں سعودی عرب وچ کم کریندا ہا، او شودا ہی پکڑ وچ آ ڳئے۔ مطلب جیڑھے ویلے پولیس نے چھان بین کیتی ہے، ݙٹھے نے، اوندا اتھاں موجودگی جیڑھی او ملدی ہے۔ لیکن او آہدن کہ اساں ایں سلسلے دے وچ کوئی میݙا مطلب رول کائنا ہا، لیکن او غریب پکڑ وچ آ ڳئے۔ اساں آ کے ایہو کجھ پچھݨے انہیں کولوں کہ بھئی او نوجوان اتھاں کیا کریندا ہا، معلومات گھندوں انہیں دے بارے۔ میݙے نال ہن ملک محمد افضل صاحب وی، اتھوں ساݙے علاقے دے وائس چیئرمین وی ہن، سومرا برادری نال تعلق ہے، او ٻال جیڑھا ہے انہاں دا رشتہ دار ہا۔ مزید ہناں کولوں پچھدوں ولا۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام سئیں، کیا حال ہے جناب؟ خیریت ہے سئیں، ٹھیک ہو؟ الحمدللہ، سارے۔ اچھا، او ٻال تہاݙا رشتہ دار ہا؟ بالکل، ساݙا رشتہ دار ہا سئیں۔ الیکٹریشن دا کم کریندا ہا، اپݨی دکان لائی پیا الیکٹریشن دی۔ اچھا، اپݨی۔ ریاض دے وچ۔ تے اوں جاڑے اتھاں عمرہ کرݨ ڳئے اتھاں؟ اتھاں کنے تقریباً ڈھیر سارے رشتہ دار ٻئے وی ڳئے ودے ہن، اے وی نال ڳیا ودا ہئی۔ ٹک ٹاکر ہا، ٹک ٹاکر شوق ہا۔ صحیح۔ تے کلپ وغیرہ بھریندا ہئی اے۔ باقی سیاسی وابستگی انہیں دی نہ پچھوں خاندان دی ہے تے نہ ہی انہیں دی ہے۔ غریب فیملی نال تعلق رکھیندن۔ 5 مرلے دا گھر ہے خان پور دے وچ۔ صحیح۔ کراچی ہݨ گھدے نے کوئی 60 گز دا پلاٹ۔ صحیح۔ روزگار دے سلسلے باقی بھرا ہی اتھاں محنت مزدوری کریندن۔ پیو ہک کپڑے دی دکان ہے، اتھاں کنے نوکری کریندے، نوکر ہے سمجھو دکان دے اتے۔ صحیح۔ کافی عرصے کنے اتھیں کپڑے دکان دے اتے پیو ہے جیڑھا نوکر کھڑے تھئے کہیں سیٹھ کنے۔ اے ٻال چوکھے عرصے کنوں سعودیہ ڳیا ودا؟ اے تقریباً میرے خیال دے وچ کوئی 6-7 سال تھی ڳئے نے ٻال کوں اتھیں۔ پہلے محنت مزدوری کریندا رہ ڳئے، الیکٹریشن بیسیکلی او ہا پیا، اوندے بعد ہوں اپݨی دکان لئی ہے اتھیں کنے، ہݨ اپݨی دکان لئی پیا۔ ٻیا چھوٹا بھرا ہی نال ہا اوندے، اے ہی وی ݙوہیں بھرا اتھیں کنے بجلی دا کم کریندے ہن، اپݨا کاروبار کریندے ہن بجلی دا چھوٹا موٹا۔ اچھا، جݙݨ اے وقوعہ تھئے، اریسٹ تھئے، ہوندے بعد پچھوں فیملی نال انہاں کوئی رابطہ شابطہ تھیندا رہ ڳئے؟ نہ، فیملی نال اوندا کوئی رابطہ کائنی تھیندا رہ ڳیا۔ ایں ویلے تک؟ نہ، ایں ویلے تک کوئی اوندا رابطہ کائنی تھیا۔ او بعض بندے ڳئے ہن اتھیں کنے ہوں کوں ملاقات دی خاطر، اوں آکھیا میری تساں ݙیکھو میں الیندا وداں، میݙے منہ وچوں اگر کوئی الفاظ نکلدا ودے تے بے شک تساں میکوں جو سزا ݙیو حاضر ہاں۔ میں ٹک ٹاکر ہاں، میں مووی ضرور بھریندا ودا ہم، ودا ہی ضرور ہم میں، تے لیکن میں کوئی آواز منہ وچوں کائنی کڈھی، نہ میں الیندا ودا ہم، نہ نعرے تے نہ شور شرابہ ہی۔ مطلب صرف اوں غریب دی اتھاں موجودگی شو تھئی ہے، ہی سختی ہے۔ ہاں، بالکل موجودگی شو ہے پئی، کیونکہ او ٹک ٹاکر ہا، اوکوں شوق ہا، اوندا تساں سب کئی ݙیکھو، کافی سارے کلپ ہوسن پئے۔ جی، جی۔ او اکثر اوقات مختلف جاہیں دے اتے ڈائیلاگ وغیرہ، اے او جیویں ٻالیں کوں ہک شوق ہوندے، او کریندا ہئی او۔ ٹک ٹاکر ضرور ہا او، لیکن سیاست دے وچ انہیں دا کوئی ماضی خریف نال تعلق کائنی، نہ فیملی the, نہ ہنیں دا، نہ کہیں دا۔ یعنی ہک غیر سیاسی جھڳ ہے، غریب محنت کش لوگ۔ پورے دا پورا گھرانہ انہیں دا محنت کش ہے۔ پیو انہیں دا ݙاݙا، او وی محنت مزدوری کریندا ہا ساری زندگی۔ انہیں دے ول جیڑھے چاچا جی ہن، او وی اتھیں سعودی عرب دے وچ ہن۔ او اپݨی، انہیں دی وی دکان ہے، انہیں دے چاچا دی، وݙا چاچا ہے جیڑھا انہیں دا۔ ریاض دے وچ، سعودی عرب دے وچ، ریاض وچ نال نال دکان ہے انہیں دا، او انہیں کوں ݙے گھن ڳیا سعودی عرب۔ ہوں اپݨے ٻالیں کوں اتھیں شفٹ کیتا، بھتریجیں کوں وی، پتر کوں وی، ای کوں، انہیں کوں وی، سارے کوں۔ تے سیٹل کیتی پیا ہئی۔ محنت مزدوری کریندن، دکاناں لئی پئن الیکٹریشن دیاں۔ تے ایہو ٹچ مرمت والا کم ایہو کریندے ہن۔ ہݨ تہاݙا فیملی نال تہاݙا تے ہکو گھر تھی ڳیا۔ انہیں پچھوں جیڑھے مارکا ہن، انہیں دے کیا تاثرات ہن؟ اس سلسلے پریشان ہوسن شودے غریب۔ پچھوں والے مارکا تے ٻہوں سارے پریشان ہن۔ پیو صدمے کنے گھر ٻیٹھے تھیا۔ رو رو تے اوندی حالت ٻہوں بری ہے۔ او کم وی چھوڑ ݙتے، او گھر پئے تھیا۔ او ویسے وی بیسیکلی کافی ساری عمر دا ہے، تقریباً میݙی عمر دا ہے، 52، 53 سال دا او۔ تے ٻہوں پریشان ہن، مالی حالات ویسے وی انہاں دے کمزور ہن۔ ایہو ٻال کشا پٹھیندے ہن تے گزر اوقات تھیندا ہئی۔ ہݨ ہک ٻال ڈھکیا کھڑے، ݙوجھا ٻال نواں ڳیا ودا ہئی، ہوں کوں حالی کاروبار دا پتہ کائنی، نہ ہوندا علاقہ سواں ہے اتھاں کنے۔ فی الحال انہاں دے حالات ٻہوں ٹف ہن، ٻہوں سارے ٹف ہن۔ چوکھے ملک صاحب، چوکھے بندیاں the family ہے تقریباً انہاں دی؟ انہاں دی تقریباً میرے خیال دے وچ کوئی ترے بھیݨیں ہن، پنج چھی بھرا ہن۔ ماشاءاللہ۔ جی۔ یعنی والد صاحب حیات ہن، والدہ حیات ہے، ݙاݙا حیات ہن، ݙاݙی حیات ہن۔ ݙاݙا ݙاݙی ضعیف العمر ہن۔ انہیں دا وی اخراجات ایہا فیملی برداشت کرے۔ مطلب 12، 14 بندیاں the family ہے؟ جی، جی، الحمدللہ 12، 14 بندیاں the family ہے۔ ہے نے مزدور طبقہ سارے دے سارے۔ صحیح، صحیح۔ جی۔ چلو، اللہ پاک انہاں تے رحم کرے۔ ایہو کجھ آہدے ہیں نوجوانیں کوں، مطلب، کہیں ویلے وی کوئی ایہا ہووے۔ ہݨ پچھلے ݙینہہ واقعہ تھئے شہباز گل دا، اڄ اونکوں پارٹی اون نہیں پئی کریندی۔ اپݨیاں وابستگیاں، اپݨے لگاؤ جیڑھے ہن، او رکھو، لیکن انہیں کوں اپݨے ہی تک رکھے، حد تک ہر بندہ۔ اللہ تعالیٰ حق ناحق کنے بچاوے۔ اللہ انہیں the family the, مطلب، حفاظت کرے، انہیں دے رزق روٹی دا بندوبست کرے۔ جی، گفتگو ݙٹھی وے؟ سمجھ آئی ہے کسے؟ سمجھ آوے تاں آپ کوں ہݨ ٹھیک کرݨ شروع کر ݙیو۔ ݙوجھی ڳالھ ہے، ساݙے علاقے چ ہک جوان ہوندا، او گݙا دی پچھ کچھیندا ودا۔ کتھائیں اوکوں گݙا نظرے، اڳے اونجے ڈھیر ہن گݙیں، ہݨ تے شارٹ تھی ڳن۔ او جو پچھ کچھیندا ہا انہاں دی، عقل کنے تھوڑا جیہاں شودا پورا سورا ہا۔ ہک ݙیہاڑے کہیں کھوری گݙا دی ونڄ پچھ کچھݨ پئے، نیڑے جو تھئے اوں کڑت ماری، لاتی تھئیں چھٹی اس۔ چیتا پھریا ڳئے۔ اچھا، ولا آپ پھردا ہلیندا ویندے، وے یار، کہیں دی وݙی، کہیں دی چھوٹی، تیݙا کیا؟